السلام علیکم، کیا حال احوال ہے جی؟ ٹھیک ہو؟ امید ہے جو میرے سارے دوست خیر خیریت نال ہوسو، اچھا وقت گزردا پیا ہوسی۔ ہک میرے ذہن ہک کہاوت یاد آندی پئی کہ ہک کسان دا گھوڑا ہئی، بڑا شوقین ہا گھوڑیاں دا۔ گھوڑا پالی پیا ہئی تے گھوڑا پاݨی پیوݨ دے چکر ہک کھوہ تے ڳئے، جیویں پراݨے زمانے دے کھوہ ہوندے ہن، لمبے چوڑے گہرے۔ او شودا پاݨی پیوݨ دے سلسلے چ اتھاں ڳئے تے بس آس پاس شاید پاݨی نہ ملݨ دی وجہ نال گھوڑا کھوہ دے وچ گر ڳئے، ڈھہہ ڳئے۔ کسان شودا کیونکہ شوقین ہے، اوکوں شوق ہے گھوڑے دا، او شاید اوندا پالتو جانور ہے، اوکوں ݙکھ تھئے شاید، اڳوں ڳئے، اوکوں کڈھݨ دی ہر ممکن کوشش کیتے سی کہ کہیں طریقے میرا گھوڑا واپس آ ونڄے، کیونکہ گھوڑا ٻہوں گہرے کنویں ڈھٹھا پیا ہئی۔ تے شودے جس ٹائم ݙٹھس امپاسیبل ہے، اپݨے دل کوں تسلی ݙیوݨ واسطے ایہو آکھیس بھئی گھوڑا تاں ٻڈھا تھی ڳئے، او میں ایکوں کڈھ کریں ہݨ میں کیا کریساں، چھوڑو، رہندا کرو۔ تے جیڑھے اوندے دوست احباب آئے کھڑے ہن اوندی ہیلپ واسطے، اوکوں گھوڑا کڈھاوݨ واسطے، انہیں کوں ایہا ڳالھ آکھیس کہ جی گھوڑا ہݨ ٻڈھا تھی ڳئے، لہذا اینکوں نہ ہݨ بس تے راہوݨ ݙیو۔ او بیلچہ شیلچہ جیڑھا مݙا بھوسڑا چاتی ودن بھئی سٹو ایندے اتے مٹی بس ہݨ۔ اوں شودے جانور کوں سی مٹی نال پورݨ شروع کر ݙتو نے۔ اوندے تے مٹی، بجری، ریت، جیڑھی چیز وی نال پئی سٹݨ شروع کر ݙتے نے کھوہ اچ کہ بس ہݨ کڈھ تے ہݨ نہیں سڳدے۔ بہتر ایویں ہے کہ ہݨ کھوہ کوں پور ݙتا ونڄے۔ گھوڑا شودا جیڑھا جانور آ، او تھوڑی دیر تک او چیکدا ٻاکدا، او اپݨا آوازاں کڈھدا رہ ڳئے کہ شاید میرے مالک کوں ترس آ ونڄے میرے اتے، تے شاید میرا مالک میرے اتے ترس کھا کریں کجھ ایہو کرے۔ لیکن مالک کوں کݙوں ترس آندا، او تے دلوں منی کھڑا کہ نہیں نکل سڳدا، ہݨ امپاسیبل ہے، لہذا ایندے اتے مٹی پا ݙتی ونڄے، او زیادہ بہتر ہے۔ تھوڑی دیر بعد جانور چپ کر ڳئے۔ شودے آکھیا او وی ہار من ڳئے کہ اگر انہیں کوں نہیں ترس آیا تاں میݙا ہی چیکݨ فضول ہے ہݨ تاں۔ او مٹی سٹیندے رہ ڳئے، او شودا مٹی اپݨے اتوں چھݨک سٹیندا، بجری جو وی ہے پیریں تلے ݙے تے۔ او ہمت نہیں ہاری، کوشش کریندے کریندے او ہک ہک ݙو ݙو سٹیپ چلدے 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 ہک دفعہ پتہ اوہا لڳے جو مٹی سٹیندے رہ ڳئے تاں او مالک جو اچانک کھوہ جھانک تے ݙٹھے، جھاتی مارے سی، قریب ݙٹھس گھوڑا قریب آیا کھڑا، اتے نکلݨ دے قریب ہے۔ آخر او گھوڑا ٻاہر نکل آئے۔ ایویں کجھ دوست ہوندن زندگی دے وچ جیڑھے پھساوݨ دی ہر ممکن کوشش کریندن بندے کوں، لیکن اگر بندہ ثابت قدم ہووے، بندہ اپݨی ہمت نہ ہارے، تے کہیں دا پیو وی کجھ نہیں کر سڳدا۔ جتنا ممکن کوشش کرن، جو کرن، آخر بندہ ہک نہ ہک ݙینہوار نکل آندے۔ ضرور مشکلات آندین، مشکلات زندگی دا حصہ ہن، مشکلات آندین۔ ہنیں مشکلات دے وچ ثابت قدم راہوݨ، او ہک بہترین کم ہے۔ کیونکہ اگر بندہ بکھلاہٹ دا شکار تھی ونڄے، بندہ ہار من ونڄے نا، بس او پچھے ہر ویندے، او نہیں کری کامیاب تھی سڳدا۔ اگر بندہ ہار نہ منے، بندہ ثابت قدم راہوے، بندہ آکھے میں کر کے ݙکھاوݨے، او بندہ واقعی کر کے ݙکھیندے اور او کامیاب تھی ویندے لائف وچ۔ تے لہذا ہمت کری نہیں ہارݨی چاہیدی، ہمت نال، جذبے نال کم گھنݨا چاہیدا ہے۔ کݙیں اپݨے آپ کوں کلھا نہیں سمجھݨا چاہیدا، چاہے کلھے ہی ہو، بھلا وی جذبے نال کم گھنݨا چاہیدا ہے۔ خوش رہو، آباد رہو۔